منی عہد ءِ بالاچ۔ نبشتہ زہیر بلوچ۔ برے برے ابیتکی مردم ءِ تہا انچو جاگہ کنت کہ مردم چہ سرجمیں دنیا ءَ بے سما بیت۔ منی ہمے دانکانی اشکنگ ءَ پد منی کش ءَ نشتگیں سنگت ءَ من ءَ پہ ابکہی چارت ءُ جست کت۔ ترا ہیر ایں؟ مرچی چشیں گپ کنگ ءَ ئے؟ من گوں پرشتگیں توارے ءَ پسہ دات، یار مرچی گوشئے آزمان سرا کپگ ءَ انت ءُ گلزمین گوشئے تاموری ءَ مان شانتگ۔ منی گپانی اشکنگ ءَ پد سنگت بے توار بوت۔ ہمے دمان ءَ منی گوانکو ءَ کلوہے اتک کہ مرچی شادی کور ءَ گوں زورگریں لشکر ءَ دیم پہ دیمی جنگ ءَ وتی ماتیں زمین ءِ رکینگ ءِ ہاترا بلوچ سرمچارے شہید بوتگ۔ پہ من ءَ اے ہال سک تورناک ات۔ ہردیں کہ بلوچ سرمچنڈیں بچے نمیران بیت، من ءَ درد بیت ءُ سک توری۔ من جیڑاں کہ بایدیں اے سنگت انوں شہید کنگ مہ بوتیں۔ اے سنگت ءَ انگت باز جہد کنگی ات۔ اے سنگت ءَ انگت زورگریں بدواہ باز تاوان دئیگی ات۔ بلے اے جہد انچیں راہے کہ وتی راج ءِ پجار ءُ گلزمین ءِ ہاترا پہ بچکندے سالونکیں بچ نمیران بنت۔ من جیڑگ ءَ اتوں کہ اے زمین زادگ کئے انت؟ گوں وتی ہوناں گلزمین ءَ بانور کتگ۔ ہمے دمان ءَ من سنگتی ءِ وٹس اپ ءَ اسٹیٹس ءِ عکسے دیست کہ شہید ہدایت اللہ پہ نام ءِ بالاچ جان ءِ عکس جتگ ات ءُ شہید ءِ داتگیں دیمہونی ءَ سہر چکیں دروت ندر کنگ ءَ ات۔ من اشتاپ اشتاپ ءَ سنگت ءَ را کلوہے روان دات۔ ہال کن جان، بالاچ جان شہید بوتگ؟ کدی؟ کجا؟ او جان، مرچی شادی کور ءَ گوں زوراگریں لشکر ءَ دیم پہ دیمی جنگ کنان ءَ نمیران بوتگ۔ من ہیالانی زر ءَ ایر بکتاں۔ منی چمانی دیم ءَ کسان سالیں بالاچ ءِ لنٹانی سر ءِ بچکند شہم کنان ات کہ مدام گوں نزوریں بالاد ءَ تمردیں توکل ءُ مہکمیں پگرے ءَ پہ وتی راج ءِ وشیں بانداتے ءِ جہد ءَ ات۔ بالاچ جان وتی گلزمین ءِ رکینگ ءِ ہاترا مدام کوہانی سرٹلاں گردگ ءَ ات۔ بالاچ پہ زورگریں بدواہ ءَ مدام آس ءُ انگر ات۔ من پہ پہر ءُ شان گوشت، بالاچ نمیران انت، بالاچ سلاہ بند انت۔ بالاچ مدام کوہاں حقانی شکار ءَ کنت۔ بلوچ راجدپتر ءِ تہا بالاچ گورگیج ءِ کسہ ءُ بیرگیری ءِ داستان ما اشکتگ انت۔ بالاچ گورگیج ءَ پد شہید بالاچ مری ءِ تمردی ءُ جنگولی ءِ عہد ما دیستگ ءُ ونتگ۔ بلے مرچی پدا بالاچ پہ وطن نمیران بوتگ۔ مرچی پدا بالاچ ءَ وتی راجدپتر نوک کتگ۔ مرچی پدا بالاچ ءَ یک اہدے ابدمان کتگ۔ بالاچ ہمک زوراکیانی دیما اوشتاتگ۔ بالاچ پہ وتی گلزمین ءُ راج ءِ آجوئی ءَ پہ بچکندے نمیران بنت۔ منی گلزمین ہمک روچ بالاچ رودینیت، چیا کہ بلوچ مات پہ وتی سرڈگار ءَ ہمک روچ بالاچ ودی کننت۔ بلوچ ماتاں وتی راجی جہد ءَ را سرمچنڈیں بالاچ داتگ کہ ہچبر پد کنز نہ بنت۔ شہید بالاچ جان تہنا یک کارستے نہ ات، بلکیں یک ابدمانیں اہدے۔ من سدکاں بالاچ جان ءِ داتگیں دیمہونی ءُ رتکگیں ہون دگہ ہزاراں بالاچ گلزمین ءَ ودی کن انت۔ ءُ دانکہ زورگریں لشکر بلوچ گلزمین ءِ سرا زورگر انت، بالاچ پہ وتی گلزمین ءِ رکینگ ءَ اوشت انت ءُ برزیں ماتکوہاں وتی سنگر کن انت۔ ہمے دمان ءَ منی لنٹانی سرا دردناکیں بچکندے تالان بوت ءُ درائینت، یار بالو جان، تو گوں کسانیں بالاد ءَ چنچو درد ءُ گم دیستگ۔ تو وتی کہول ءِ تہا شہیدانی لاش چست کتگ انت۔ تئی یک براتے ہم پہ گلزمین ءَ نمیران بوتگ ءُ دگہ یک براتے گوستگیں 7 سال انت کہ زورگریں لشکر ءِ تہاریں زندان ءَ بندیگ انت۔ تو در پہ دری دیستگ۔ تو مات ءُ گہارانی کم شرپی ہم اوپار کتگ، بلے تو نہ پرشتگ ئے، تو نزور نہ بوتگ ئے، تو پد نہ کنزتگ ئے۔ تو انگت گیشتر مہکم بوتگ ئے۔ ترا ہمینچو زورگریں لشکر ءَ درد داتگ، تو دو ہمینچو توانگر بوتگ ئے۔ تئی توکل ءُ جوزگ ءَ زورگریں لشکر ءَ را آس مان داشتگ۔ من ءَ تئی مکہیں مات ءِ سرا پہر بوہگ ءَ انت کہ تئی وڑیں بچے پیداک کتگ ءُ بلوچ راج ءُ گلزمین ءَ سوگات کتگ ئے۔ زورگریں لشکر شاد مہ بیت کہ ترا شہید کتگ ئے، سوبمند بوتگ۔ تو نمیران ئے۔ تئی پگر ءُ لیکہ داں ابد بلوچ ورناہانی اندر ءَ ساہ زوریت ءُ تو ہمک روچ پلیتیں لشکر ءَ بے سوب کن ئے۔ من ءَ تئی وڑیں زمین زادگیں بچانی سرا پہر انت۔ تئی رتکگیں ہون مئے رہشونی ءَ کن انت۔ من وتی اندر ءَ شہید بالاچ ءِ اکس ءَ گوں انگت گپ ءَ اتوں کہ منی سنگت ءَ وتی دست منی کوپگ ءَ ایر کت ءُ من ءَ چہ ہیالانی گوانزگ ءَ پچ لرزینت۔ پل بے وہد بو، جنزگی ایں۔ ہاں؟ جی ہو پل، جنزگ لوٹیت۔ سہر چکیں دروت ندر کناں شہید ہدایت اللہ پنام ءِ بالاچ ءَ ہوار کلیں راجی شہید۔